یار جی پیچھے بیٹھے ہو مہربانی کرو گیا مہربانی نامے مولا کی آ جا پیچھے سے سردی ہے نقصان دعا ہے چودہ دا رحیم تے کریم اللہ بانیاں سب بے ادا بچھائے میرے نال بہترین پڑھن والے پڑھائی میں نہ چیز دی نوکری میرے اللہ اپنے پاک طاہر طیب دربار چ قبول آمین آمین آخنا حق بنتا ہے ہر بندے دا کیونکہ کائنات سے کسے دربار چو چاچو جی جڑی شاید نہیں لگدی خالق رحمت دے دربار چو لگدی بے شک بے شک میرے اللہ ہر چہرہ جات لنگر نظر نیاز اپنی بارگاہ چ قبول ہو بانیاں نو دن دگنی رات چگنی ترقی عطا بہت بڑی دعا منگن لگا آمین سارے آخنا میرے اللہ ذکر دا صدقہ جڑے ذکر چاہ کے بہ گئے سوائے غم حسین دے کوئی غم نہ میرے اللہ ساڈا پڑے اپنی بارگاہ چ قبول ہو میرے بھائی دی کوئی منت دے ذکر دا صدقہ میرے مولا جو عائش رکھ دے ذکر دا صدقہ پاک معصومہ دا صدقہ میرے مولا انہاں دی پوری جنہ جھولیاں چ اولاد نہیں شہزاد علی اصغر دا صدقہ ماتمی عطا پردے چ ماں بہنا دایا اپنی بارگاہ چ قبول ہو میرے اللہ ساڈا پڑے اپنی بارگاہ چ قبول ہو لکھاں تے کروڑاں دی چوئی دعا میرے اللہ ساڈے حقیقی وارث قائم عالم محمد بارویں اقاد جلد ہو میرے اللہ سی گناہگار ہاں اس قابل نہیں سمجھ اس قابل بنا اسی بار میں آقا دے مکھے لگ سکتے صلوات بلند آواز نال سارے دستے لو آباد رو صلوات پڑھنا عظیم عبادت ہے صلوات پڑھن نال گناہ معاف ہوندے نے رزق جزا ہوندے جنوں رزق چاہیے دے اونچی صلوات پڑھے اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ہاتھ بلند کرو حیدری اونچا بولو حیدری اونچا قرآن پڑھو حیدری اجازت نوکری کا آغاز کرو بسم اللہ نعرہ پیر منور شاہ اجازت بابا جی میں بسم اللہ کروں اجازت جی نوکری کا کوئی ذاکری دعویٰ نہیں انہاں دا پتر ہاں سبق سناون واسطے حاضر حکمت ہاں ڈیڑھ سارے مولا ذاکر پڑھ کے میرے تو بعد بھی مولا ذاکر تشریف فرما کہ میں ذاکری منواون نہیں آیا حاضری لواون آیا طالب علم دی حیثیت ہے اجازت تے چار مصرے جناب نو سناواں لفظ آل محمد دے گلشن چ چند پھل چن کے چند پتیاں چن کے ولائے علی دے دھاگے چ پرو کے اج واسطے جڑا ہار بنائے اجازت دیو جناب دے گلا چ پرو دیواں کیونکہ ہر بندہ مجلس وچ آندا نہیں جے آ جاوے تے پھر بیٹھنا نہیں جے بیٹھ جاوے تے پھر بولدا نہیں ایتھے آندا ہوئے بیندا ہوئے بولدا ہوئے جدا آنا بہنا بولنا اکبر دے بابے نو چنگا لگے ہر بندے دی جرت نہیں حیات لمحہ بلمحہ کرم حسین کا ہے اے جدا بول دے پہ ہو میرے واسطے کافی ہے حیات لمحہ بلمحہ کرم حسین کا ہے حیات لمحہ بلمحہ کرم حسین کا ہے
اور نجات کا بھی وسیلہ تو غم حسین کا ہے تو نے کیا کہنے اور نجات کا بھی وسیلہ تو غم حسین کا ہے نشان سجدہ نہ ٹکرا نشان ماتم سے کیوں نماز پڑھتے ہو یہ بھی کرم حسین کا ہے کیا بات ہے یار ماہ رجب دا مہینہ ہے تے چار مصرے 13 رجب دے حوالے نال میں جناب نوں سناواں ماشاءاللہ اک ملنگ علی بادشاہ دا بھائی اصغر جی جشن منا رہے ہیں بہت ہی نال جشن مناندا ہے نال دمال پاندا ہے بندے کول آئے انہاں کہ یار تیرا جشن منانا ساڈی سمجھ وچ آندا ہے لیکن اے دمال پانا ساڈی سمجھ وچ نہیں آندا ملنگ مسکرا کے جواب دیتا ملنگ فرمایا مینو روک رہے اس نو روک جن نے سب تو پہلے پائی ہے اللہ اکبر مینو روک رہے ان لوگ جن نے سب تو پہلے پائی ہے بندے سوال کیتا کن نے سب تو پہلے دمال پائی ہے ملنگ جواب دیتا ملنگ فرمایا سن حیدر کے ملنگوں کا یہ ایک اپنا رنگ ہے ان کا دمال ڈالنے کا اپنا ڈنگ ہے ڈالی دمال ایسے دیوار پھٹ گئی کعبہ میرے امام کا پہلا ملنگ ہے اللہ اکبر وز دے رو ہاتھ اٹھاؤ حیدری ایک سلوات بلند آواز میں پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ کیا بات خطبے دے بعد عبادت روائی پہ پڑھتا شبیر کے شبیر کے شبیر کے احساس کو عباس کہتے ہیں اگلا مصرع سننا ام بنی کی قیاس کو عباس کہتے ہیں مل بنی کی قیاس کو عباس کہتے ہیں سچ تو یہ ہے آج بتا دوں سب کو کہ گل قرآن کے لباس کو عباس کہتے ہیں نعرہ حیدری آباد رو بڑی جلدی نال میں جلدی نال نہیں سناوڑا اچھا چلو جی میں جو تو شیر قصیدے دے اجازت ہے جی پڑھی ہے سارے دی مرضی علی بادشاہ دی عظمت عزت پڑھنا چاہندا میں ماشاءاللہ تے فیصلہ تہاڈا اپنا ہے کیونکہ میں تہاڈا پتر جو ہے ذاکری دعوے دو شیر میں قصیدے دے تلاوت کرنا چاہنا جی ایک صلوات ایسی پڑھو دل کرے قصیدہ پڑھن دی علی مرضی بسم اللہ کرنا تے آ جاوے علی مرضی تے آ جاوے
ادي مرضی تے آ جاوے تے پھر آدم بنا دے دے رزق سارے زمانے مو رزق سارے زمانے نو علی وند دے خدا دے دے بسم اللہ کرنا علی مرضی تے آ جاوے آجو ملک صاحب بسم اللہ کرنا تے پھر آدم بنا دیندا اے رزق سارے زمانے نو علی ونڈدا اے بولو خدا دیندا اے علی ونڈدا اے خدا دیندا اے علی ونڈدا اے شیر بہت بڑا تیرے حوالے کرن لگا علی دے سامنے دشمن خدا علی نو پتہ اے میرے دشمن نو حالق حد سزا دے دے کیا بات ہے یار کیا کہنے ہاتھ اٹھائے حیدری میں بسم اللہ کراں علی نو سوچنا علی نو مننا حکم ہے سوچنا حکم نہیں علی علی دا نات پر ہم سر علی نو سوچنا چھڑ دے علی دی بس تو تسبیح کر علی دی بس تو تسبیح کر کیوں علی جگ بولنا چاہے تے حالق حد جب میں قصیدہ پڑھن لگا نا میں بسم اللہ کراں میری نظر وچ پیر منور شاہ جی اودے تو وڈا کنجوس بندہ کوئی نہیں جیڑا خدیر سن کے تے سفین سن کے چپ کر میری نظر وچ اس تو وڈا کنجوس بندہ کوئی نہیں سفین دا میدان جناب علی علیہ السلام اپنے 18 پتراں نوں نال لے کے جتے سفین دے میدان وچ آئے جناب پاس نو ملی جنگ دی اجازت بابا جی جڑے ویلے اجازت ملی نا جنگ دی تے جناب مالک اشتر قریب آئے انہاں آکھیا پاس تیری پہلی جنگ ہے کسے کولوں جنگ دی جاج سکھی ہے یا کوئی نہ اس ویلے جناب پاس جڑی مالک کے اشتر نال گل کیتی جناب نو سناواں بسم اللہ جڑی چاچے مالک اشتر تو مخاطب ہو کے جناب پاس گل کیتی جڑے ویلے مالک اشتر آکھیا نا تیری پہلی جنگ ہے کسے کولوں جنگ دی جاج سکھی ہے یا کوئی نہ اس ویلے جناب پاس جناب مالک اشتر تو مخاطب ہو کے جڑی گل کیتی جناب نو قصیدہ سناواں غازی تیرا اج چھانے لگا ہے غازی اس ماحول میرا سلام میں لکھ وار پڑھا بابا جی میں بسم اللہ کراں
میں بسم اللہ کرا وادی تیرا جچانے لگا وادی تیرا جچانے لگا وادی تیرا جچانے لگا حسنین سے داد پانے لگا ہاتھ بلند کر کے بولو حیدری تو جنارا حیدری تیجا نارا حیدری چوتھا نارا حیدری پنجواں نارا حیدری جناب مالک اشتر بابا جی تواڈے کول دعا لیں جناب مالک اشتر فرمایا پاس تیری پہلی جنگ کسے کول جنگ سکھی آئی یا کوئی نہ سرکار پاس مسکرائے مسکرا کے فرمایا چاچا جیڑی طاقت میں پاس دے کول کائنات وچ کسے کول نہیں آئے ہائے سلام ہے یار جیڑی طاقت میں پاس دے کول کائنات وچ کسے کول نہیں عباس کیڑی ایسی طاقت ہے جیڑی فقط تے عباس دے کول مسکرائے جناب عباس مسکرا کے فرمایا جو روکے میرا بارن میں نہیں ہے دعا مجھ کو زہرا کی ان کو مہربانی کرو میرے سامنے آؤ ہاتھ بلند کرو حیدری دوجا نارا حیدری تیجا نارا حیدری چوتھا نارا حیدری پنجواں نارا حیدری جو روکے میرا بارن میں نہیں ہے دعا مجھ کو زہرا کی ان کو نہیں ہے جو روکے میرا بارن میں نہیں ہے دعا مجھ کو زہرا بسم اللہ کرا میں نو کرا میں حضور کھڑے نے جناب تے زاکر صاحب نے بہت ہی بڑا شعر پڑھیا ہے تو توجہ نہ سنیا نہیں تے موتی بھی کھیت چھڑے انہوں نے تے ہن زاکر صاحب بھی سنے تے اسی سید بھی سنے تے میں دل کردا ہے اپنا بھائی پڑھن تے بولا بولا صاحب بلال سلوار سبحان اللہ عشق ابا سفر کرتا ارے میں تو پرچم کو ارے میں تو پرچم کو بتاتا ہوں مصیبت اپنی ارے نہ جانے کون ہے جو پاس کو خبر کرتا نعرہ حیدری بسم اللہ کرا چاچا کائنات چ کسے کول طاقت موجود نہیں جڑی میرے کول بھائی محسن جی تواڈے اکھن تے میں دوبارہ شعر پڑھن لگا جو روکے میرا بارن میں نہیں ہے دعا مجھ کو زہرا کی ان کو نہیں ہے جو روکے میرا بارن میں نہیں ہے دعا مجھ کو زہرا کی ان کو نہیں ہے جو روکے میرا اضافہ فرما دعا مجھے کو زہرا کی ان کو نہیں ہے مجھے آلیاں اٹھاتی رہی بابا کے حملے سناتی رہی دشمن علی کے اڑانے لگا ہے دشمن علی کے اڑانے لگا ہے تلوار یاری چلانے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا
رہی تھی بابا کے بلزلا تھی قبلہ نبضیں لڑ رہی تھی ضمیر حیات کی شاعری سن دے تے شاعری جی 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 ان نبی صاحب کی شاعری سنو بسم اللہ کرم نبضیں لڑ رہی تھی کیا بات نبضیں لڑ رہی تھی جیو ضمیر حیات کی ارے سانسیں اکھڑ رہی تھی جیو کائنات کی ارے عباس کے غضب کا اثر ہے آج تک آہاں سے دور دور ہے مجھے پھر میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا مالک رزق کی اضافہ فرما میں بسم اللہ کرا اگلا شعر سنا وا چپ کر کے نہ پڑھا اگلا شعر سنو میرے حق وچ دعا کرنا عباس جی بابا اج میں تینوں عباس تو علی بناون لگا اللہ اکبر عباس علی بناون لگا عباس تو علی بن کے جناب عباس جناب مالک اشتر پریشانی دے عالم مولا فرمایا مالک جی مالک اللہ اکبر مالک جی مالک پریشان کیوں ہے حیران کیوں ہے مولا ہے تے بہادر پیو دا پتر بہادر بھی ہے جرت مند بھی ہے دلیر بھی جنگ بھی اس لڑ لینی پریشان میں اس واسطے ہاں عباس دا سن چھوٹا ہے عباس دا سن چھوٹا ہے مسکرائے جناب علی علیہ السلام مسکرا کے مال کے سر تو مخاطب ہو کے فرمایا سبھی کے لیے یہ قضا بن گیا ہے یہ غازی نہیں مرتبہ میں بسم اللہ کرا سبھی کے لیے یہ قضا بن گیا ہے یہ غازی نہیں مرتضا بن گیا ہے سبھی جڑے بندے سفر کر رہے ہیں میرا سلام ہے بن گیا ہے یہ غازی نہیں مرتضا بن گیا ہے علی نے علی بنایا اسے ہاتھوں سے اپنے سجایا اسے کہانی محمدی حیرات اپنا لکھے ہوئے قصیدہ تلاوت کر رہے ہیں میں بسم اللہ کرنا دا بابا جی کوئی بولے نہ بولے تواڈے کول دعا چاہیے شیر چ خصوصا بہترین شاعر ساڈے پیر منور شاہ جی بابا جی اے شیر سننا ہے تے میرے حق وچ دعا کرنی مر تے یارا پتر جنگے سفین وچ موجود ایک ایک پتر ہزار ہزار بندے نال لڑ دے یعنی کہ یارا پتر یارا ہزار بندے نال لڑن دی طاقت رکھدے ہیں مرد اپنے پتراں نوں آکھے پاس نوں گھیرا پا لو پاس تلوار نہ چلا سکے جناب پاس تلوار نے آن وچ بند کیتی مرد پتراں دی آواز آندی سانوں ویکھ کے وڈے وڈے چرت مند دلیر بہادر نس جاندے نوں میرے مولا فرمائے میں نسن والے پیو دا پتر ہی نہیں سن ویکھ وڈے وڈے بہادر پہلوان نس جاندن بھج جاندن تو گیا نہیں سرکار فرمائے میں نسن والے پیو دا پتر نہیں اسی اکلے ہزار ہزار بندے نال لڑدے ہاں اتنی گل پہ کردن مارتی آواز یہ پاس نو گھیرا پا لو عباس تلوار نہ چلا سکے مرشد عباس تلوار نے آن وچ بند کیتی مرشد عباس فرمایا کی آکھے عباس تلوار نہ چلاوے آد سمے تلوار دا محتاج نہیں میں چاند اور سورج ستاروں سے ماروں یہ تلوار کیا ہے اشاروں سے ماروں آئے آئے سلام یار سلام یار کیا کہنے انہاں ہتھاں دی حیر ہوئے میں پاسا علی دا پتراں تلوار دا محتاج نہیں میں چاند اور سورج ستاروں سے ماروں یہ تلوار کیا ہے اشاروں سے ماروں یہ چاند اور سورج ستاروں سے ماروں
یہ تلوار کیا ہے اشاروں سے مارو جو دیکھے مجھے وہ لاچار ہو دہشت سے میری وہ بیمار ہو مجھ کو تو کن سے لڑانے لگا مجھ کو تو کن سے لڑانے لگا ہے مجھ کو تو کن سے تواڈی کیا بات ہے ایک میرے ویر کا حکم ہے او پورا کریے تے واجب الاحترام نو ممبر دے ہاں اللہ جیو تیرا رجب المرجب جی بھائی جی میں رسو حکم ہویا کہ سیدھا ہو جی ضرور سہارا لگا جا سرکار سہارا پر جی ٹھیک ہے صلوات بلند آواز میں پڑھو اللہ اجازت دیو تے پڑھی ہے تیرا رجب دے حوالے سے آ کون آیا اے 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 بولو جی کون آیا اے دسو جی جس نے
میں بڑی جلدی کر رہا پیر واسطے اور کہ نبی دی مشکل کشائی کیتی کیا رسول اللہ سانو دسو تعارف کرو مسکرائے کائنات نبی تے مسکرا کے فرمایا جنگلا صحرا وچ پانی دی تے وچ مشکل کشا کسی ایسے نبی دا تعارف کرواؤ جڑا قرآن وچ موجود ہوئے جاگنا یار جڑا قرآن وچ موجود ہوئے کسی ایسے نبی دا تعارف کرواؤ واضح قرآن وچ موجود ہوئے مسکرائے کائنات دا نبی مسکرا کے گل کیڑی کیتی لنگ لنگ کہہ لوندا سی چھپ چھپ کہہ لوندا سی رو رو کے انسان دا کی فائدہ ناقصیمان دا کی فائدہ جڑی ذکر شبیر چ نہ بولے اس چل دا کی فائدہ میں بسم اللہ کرا اعتراض ہوندا شیعہ دے ذکر علی علی کر دن اللہ اللہ نہیں کر دے پیرا شکشا جی ہر ذکر اس قصیدے نو پڑھیا لیکن میں جڑی آسانیاں پڑھنی نے اپنی لکھیاں پڑھنا چاہندا اللہ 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 اللہ
نالو بریک تلوار نالو تیز جڑا بندہ علی نو من کے مطمئن نہیں چھٹی کر جاوے آو دسو بولے سرات کیا ہے اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ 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 اللہ